هتي اسان جو مثال نمبر پهريون آهي. هتي ڏهائي ضرب ڏنل آهن انهي کي حل ٿا ڪيون. صحيح آهي. هتي ٻه طريقا آهن اسان مان توهان کي ٻئي طريقا هتي سمجهائيندس ڪوشش ڪري جيئن توهان کي سمجهه ۾ آساني سان اچي وڃن صحيح آهي. ڏهائي ضرب واڌو ڪاٽو ۽ ونڊ هاڻي اهو پڙهنداسين ڏهائي ضرب ڪاٽو واڌو ۽ ونڊ ڪيئن حل ڪبا آهن. اچو ته پهرين سوال جو پهرين ڪتاب جي حساب سان مان توهان کي سمجهائيندس ٻيو وري پوء وري ڏاهي اڻپور کي عام اڻپور ۾ آڻي پوء حل ڪنداسين. اهو به توهان کي خبر آهي ته ڏاهي اڻپور کي عام اڻپور ۾ مثال نمبر پهريون ڪيئن حل ڪبو آهي آڻبو آهي. حل ڪيئن ڪنداسين اهو مان توهان کي سمجهائي ڇڏيندس. جيڪڏهن توهان کي خبر نه آهي ته منهنجا پراڻا ويڊيو پيا آهن انهن کي ڏسو اتي وڃي سکي اچو. ٻٽيهه ڏهائي ست اٺ ائين نه آهي ته ٻٽيهه ڏهائي هي اٺهتر اهو غلط آهي ٻٽيهه ڏهائي ست اٺ اسان پڙهنداسين ان کي صحيح آهي ڪاٽو جي نشاني ڪاٽو جي نشاني هڪ ڏهائي اٺ چار ضربيان ٻه ڏهائي ٽي ست ٻه ڏهائي ٽي ست واڌو هڪ ڏهائي ٽي ڇهه ضربيان هڪ ڏهائي هڪ اٺ. وري فوڪس هلي ٿو وڃي انهي ۾ ڇا ڪيون هاڻي آهي پهرين اسان هي باڙواس رول هر جڳهه استعمال ٿيندو آهي پهرين ضرب حل ڪنداسين صحيح آهي واڌو ڪاٽو حل نه ڪنداسين انهي ۾ ونڊ هجي ته پهرين ونڊ حل ڪنداسين هاڻي هتي ضرب آهن ٻنهي ضربن کي حل ٿا ڪيون جيئن اسان مرڪب ضرب ۽ گڏيل ضرب حل ڪندا آهيون چار ستان اٺاويهه اٺ آيو ٻه مٿي جيڪڏهن توهان کي بيسڪ ضرب واڌو ڪاٽو اهي نٿا اچن ته گڏيل ضرب اهي جيئن مان ڪندو آهيان گڏيل ضرب ته توهان کي ڪو به ڪنفيوزن هجي ڪٿي به ته مون کي توهان ميسيج ڪيو يا ڪمينٽ ڪيو يا واٽس ايپ ۾ منهنجو نمبر ڏنل آهي ٻه ٽي ويڊيون ۾ ۽ اتي وڃي توهان مون کي ميسيج ڪري سگهو ٿا ۽ مان هتي توهان کي ٻڌائي سگهان ٿو ڇڏيان ٿو زيرو ٽي سؤ ٽي ٽيٽيهه اٺاسي زيرو چوراسي منهنجو نمبر آهي هتي توهان مون کي ميسيج ڪال وغيره ڪري پنهنجو سوال پڇي سگهو ٿا ڇهون ستون اٺون اها نائين ڏهه جو ايون صحيح هاڻي اسان ست جي حساب سان پهرين حل ڪنداسين ضرب کي پوء ٽي جي حساب سان پوء ٻه جي حساب سان هاڻي چار ست اٺاويهه اٺ آيو ٻه مٿي اٺ ست ڇاونجاهه ڇاونجاهه ٻه ڇاونجاهه ٻه اٺونجاهه اٺ آيو پنج مٿي ٻه اٺونجاهه ايڪهٺ ستان ست ستون پنج ٻارهن هاڻي هڪڙو حل ٿيو ته ضرب جي نشاني ڏينداسين ان جو مطلب آهي زيرو يا زيرو ڏينداسين يا ضرب جي نشاني ڏينداسين صحيح آهي صحيح آهي هاڻي مطلب ست حل ٿي ويو ست جي هتي ٽي ٽيهه ٿي ويو آهي ٽي ست هيو نه هاڻي اهو ضرب جي حساب سان پهرين اسان ان کي ڏهائي کي نيگليڪٽ ڪنداسين هتي 30 بچيل آهي ها ته پوء هتي 30 جو پهريون زيرو لاهينداسين ضرب ۾ جتي پهرين زيرو هوندا اهو زيرو لاهي پوء ان جي حساب سان حل ڪندا آهيون ڀلي ضربيندڙ ۾ هجي يا ضرب ڪندڙ ۾ هجي صحيح آهي هاڻي هتي زيرو بچيل آهي زيرو لاهيوسين هاڻي اسان ٽي جي حساب سان حساب سان حل ڪنداسين چار ٽرڪ ٻارهن چار ٽرڪ ان کي معني جي ڪري هي ڏهاڪا ٿيا آهن ۽ ان تي ڪنفيوزن ٿيون هن جا ڏهاڪا ايندا اهي لکنداسين مٿي چار ٽرڪ ٻارهن ٻه آيو هڪ مٿي اٺ ٽرڪ چوويهه چوويهه هڪ پنجويهه پنج آيو ٻه مٿي هڪ ٽرڪ ٽرڪ ٽي ۽ ٻه پنج هاڻي ٻه حل ٿي ويا آهن هتي مطلب ٻه سو بچيل آهي ته ٻه اسان هتي ضرب ڏينداسين نشاني. چار ڏو ڇهه چار ڏو اٺ سوري چار ڏو اٺ اٺ ڏو سورهن ڇهه آيو هڪ مٿي ۽ هڪ ڏو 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 هڪ ٽي اهو حال هتي زيرو اڃا اٺ اٺون ٻه ڏهه هڪ مٿي ۽ هڪ ٻه ٽي ٽيون پنج اٺ اٺون اٺ سورهن ڇهه آيو هڪ مٿي ڇهه آيو هڪ مٿي هڪ هڪ ٻه ٻه پنج ست ستون ڇهه تيرهن ٽي آيو هڪ مٿي هڪ ٽي چار هاڻي ڏسنداسين ڏهائي جي ساڄي پاسي جيترا عدد آهن ۽ ضرب ڪندڙ ۾ ضربيندڙ ۾ اهو ان جي حساب سان اسان جواب ۾ اڳتي هلي هن پاسي کان اڳتي هلي ڏهائي ڪنداسين صحيح آهي جواب جي ضرب ضرب ڪندڙ ۽ ضربيندڙ ۾ ڏسنداسين ڏهائي کان ساڄي پاسي جيترا عدد آهن ان جي حساب سان اسان جواب ۾ کاٻي پاسي هلي اتي ڏهائي جي نشاني ڏينداسين. مثال جي ڳالهه آهي هتي ڏهائي آهي ساڄي پاسي هتي ڏسنداسين گهڻا عدد آهن هڪ ٻه ۽ هتي به ڏهائي آهي هتي به هڪ ٻه ٻه ۽ ٻه چار چار عدد هلي اڳتي اسان پنهنجو ڏهائي جي نشاني ڏينداسين ۽ هتي هڪ ٻه ٽي چار چار عدد ٿيا آهن هتي پنهنجو چار عدد کي ڇڏي ڏهائي ڏي هن پاسي ڪري پوء پنهنجو ڏهائي جو نشاني ڏينداسين هاڻي انهي کي حل ٿا ڪيون اسان کي سورهن جو کوڙو ارڙهن جو کوڙو خبر آهي پهرين ارڙهن جو کوڙو هڻنداسين صحيح آهي هڪڙا ارڙهن ارڙهن ٻه ارڙهن ڇٽيهه ٽي ارڙهن چوونجاهه چار ارڙهن ٻاهتر پنج ارڙهن اسي ڇهه ارڙهن اٺانوي اٺ آيو نو مٿي هڪڙا ارڙهن ٻه ارڙهن ڇٽيهه ٽي ارڙهن چوونجاهه چوونجاهه نو ٽيهٺ ٽي آيو ڇهه مٿي هڪڙا ارڙهن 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 ڇهه ارڙهن ڇهه چوويهه هاڻي ٻه عدد حل ٿي ويا آهن ته پوء ٻه ضرب جي نشاني ڏينداسين صحيح آهي هاڻي هڪ سان ضرب ڪنداسين ته ساڳيو ئي عدد ايندو جيئن ڇهه کان ڇهه ٽي کان ٽي هڪ کان هڪ هاڻي هنن کي واڌو ڪنداسين صحيح آهي اٺون زيرو اٺ ٽيون زيرو ٽي چارون ڇهه ڏهه هڪ مٿي ۽ هڪ ٻه ٽي ٽيون ٽي ڇهه ۽ هتي پنهنجو هڪ هاڻي هي لاهينداسين جتي هي بچيل آهي هتي نشاني آهي صحيح آهي ان جي حساب سان پنهنجو لکنداسين هيٺ ٻٽيهه ڏهائي ست اٺ حل ڪنداسين هتي ڪاٽو جي نشاني آهي پوء هن جو جواب هي آيو آهي صحيح آهي اهو لکنداسين چار ڏهائي ٽي ڇهه زيرو اٺ ۽ واڌو هڪ ڏهائي ڇهه زيرو ٽي اٺ هاڻي مان توهان کي ٻڌائيندو هلان ته ائين نه آهي ته پهرين توهان هن کي واڌو ڪري پوء ڪاٽو ڪندو صحيح نه هي واڌو آهي هي به واڌو آهي جنهن جي نشاني نه هجي اهو مطلب واڌو آهي هي به واڌو آهي هي به واڌو آهي پهرين ائين نه آهي ته انهن ٻنهن کي واڌو ڪري پوء ڪاٽو ڪنداسين نه اهو غلط آهي پهرين اسان انهي مان هي مطلب ڪاٽو آهي ته يا هن مان ڪاٽو ڪيون يا هن مان واڌو ڪيون صحيح آهي هن مان ڪاٽو انهي مان ڪاٽو ڪيون يا هن مان ڪاٽو ڪيون ساڳيو ڳالهه آهي يا هي ٻئي واڌو پهرين واڌو ڪري پوء ڪاٽو ڪيون اهو صحيح آهي ائين نه آهي ته ڪاٽو واري عدد ۾ پهرين واڌو اسان واڌو نٿي نٿا مطلب نٿو ڪري سگهان سگهون ٿا هاڻي اسان ٻٽيهه مان اٺهتر ڪٽ کڻنداسين مطلب هي عدد ڪاٽو آهي صرف هي ڪٽ ٿيندو باقي هي واڌو ٿيندا. هاڻي هي آهي ٻه ٽي ڏهائي ست اٺ ۽ هتي آهي ڪاٽو ايڪ جي سامهون ايڪ لکنداسين پوء جتي ڏهائي آهي ڏهائي ڏينداسين ٽي ڇهه زيرو اٺ هاڻي جتي هتي عدد نه آهن مطلب هتي زيرو آهن ۽ ڏهائي کان پوء اسان ساڄي پاسي زيرو ڏيئي سگهون ٿا. ڏهائي کان پوء جيترا به زيرو ڏيون جواب ۾ ڪو به مسئلو نه ايندو. صحيح آ. بلرڊ ٿي ويو آ. چلو حل ڪنداسين اڳتي ڪوشش ڪيون ته صحيح ٿي وڃي. چلو صحيح آ. هاڻي هي ڪٽ ڪنداسين. اٺ مان زيرو نٿا ڪٽ ڪري سگهون. زيرو مان اٺ نٿا ڪٽ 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 ڪري سگهون ٿا پوء ڇا ڪنداسين اٺ مان هيڏي وٺي ڏينداسين هي ٿيندو هڪ وٺي ڏينداسين ان کي هي ٿيندو ڏهه هڪ وري ان کي وٺي ڏينداسين هي ٿيندو ڏهه ۽ هي ٿيندو نو هاڻي ڏهه مان اٺ ويا ٻه بچيا هتي زيرو آهي زيرو مان نو نو مان زيرو ويو نو بچيا هاڻي ست مان ڇهه ويو هڪ بچيو ۽ ست مان ٽي ويا ست مان ٽي ويا چار بچيا ۽ هتي ڏهائي جي نشاني آهي هتي ڏهائي جي نشاني ڏينداسين هي ٻه مان چار نٿا گهٽ ڪري سگهون ته ٽي مان هڪ ٻه ٻه کي وٺي ڏينداسين هي ٿيندو ٻارهن ٻارهن مان چار ويا گهڻا بچيا اٺ ۽ ٻه جا ٻه هاڻي هتي واڌو آهي اهو لکنداسين اٺاويهه ڏهائي چار هڪ نو ٻه واڌو هي بچيل آهي اهو هڪ ڏهائي ڇهه زيرو ٽي اٺ مان توهان جي لاء ائين حل ٿو ڪيان صحيح آهي جيئن توهان کي ڪنفيوزن نه ٿئي ائين نه ته اسان ائين به واڌو ڪري سگهون ٿا ائين به ڪاٽ ڪري سگهون ٿا صحيح آهي جيئن توهان کي سمجهه ۾ اچي ته هتي زيرو پيا آهن جيئن زيرو ڪونه هيا ته هتي زيرو پيا آهن چئين ڏهائي جي چار هتي اسان زيرو ڏيئي سگهون ٿا پوء اهو ان جي حساب سان اسان ڪٽ ڪنداسين هاڻي هتي هتي به چار آهن ڏهائي عدد کان پوء هتي به چار آهن پوء ڪٽ واڌو ڪري ڪندا وينداسين اٺون ٻه اٺون ٻه ڏهه ڏهه جو زيرو آيو هڪ مٿي هڪ ٽي چار چار نو چار نو تيرهن ٽي آيو هڪ مٿي هڪ زيرو زيرو هڪ ۽ هڪ هڪ ٻه ٻه ڇهه چار ڏهه زيرو آيو هڪ مٿي ۽ هڪ ٻه ٽي هڪ ٻه ٽي ٽي هڪ چار هتي ڏهائي جو عدد آهي هتي آهي سوري سوري هاڻي اٺ ٻه ڏهه زيرو آيو هڪ مٿي هڪ ٽي چار چار نو چار نو تيرهن ٽي آيو هڪ مٿي هڪ هڪ ٻه ٻه ۽ ڇهه چار ڏهه زيرو آيو هڪ مٿي هڪ هڪ ٻه ٻه اٺ ٻه اٺ ٿيا نه ڏهه هتي ڏهائي جي نشاني آهي ته ڏهائي جي نشاني ڏينداسين چار عدد کان پوء صحيح آهي ڏهه ۽ ڏهه هتي ته زيرو آيو هڪ مٿي هڪ ٻه ٽي هي ٿيو پنهنجو جواب ۽ انهي کي ئي اسان حل ڪنداسين ڏهائي اڻپور کي عام اڻپور ۾ تبديل ڪري پوء حل ڪنداسين. جيئن توهان کي مثال نمبر پهريون آهي مثال نمبر پهريون جيئن توهان کي آساني لڳي صحيح آهي. بس جواب صحيح هجي. ٻه ٽي ڏهائي ست اٺ ڪاٽو آهي ۽ هڪ ڏهائي اٺ چار ضرب آهي ٻه ڏهائي ٽي ست ۽ واڌو آهي هڪ ڏهائي ٽي ڇهه ضرب آهي هڪ ڏهائي هڪ اٺ. اسان هن کي آوڻپور ۾ آڻينداسين ڇا ڪنداسين ٻه ٽيهه ست اٺ ڏهائي کي ختم ڪنداسين ۽ هتي ڏهائي جي جڳهه تي هڪ ڏينداسين جيترا عدد ساڄي پاسي آهن اوترا زيرو ڏينداسين ڪاٽو ان کي به ائين سوري ڏهائي کي ختم ڪري هتي ڏهائي جي جڳهه تي هڪ ڏينداسين ساڄي پاسي جيترا عدد آهن اوترا زيرو ڏينداسين ضربيان هاڻي 237 ڏهائي جي جڳهه تي هڪ ڏينداسين جيترا زيرو آهن اوترا عدد آهن اوترا زيرو ڏينداسين واڌو 136 هي به ائين ٿيندو هي به 118 ڀاڱي 100 هاڻي حل ڪنداسين هي پهرين ضرب ڪنداسين صحيح آ ضرب جي حساب سان ڏو جو کوڙو ان کي 50 دفعا ان کي 184 کي ۽ نالو ارڙهن 92 دفعا صحيح آ وري 50 جو کوڙو ان کي ۽ ٻه جو کوڙو ان کي 50 دفعا وري 92 کي چار ڏو اٺ ڇهه ڏو ٻارهن 46 دفعا صحيح آ وري هيٺ لاهيندا آهيون اسان جيئن اسانکي ڪنفيوزن نه ٿئي ڪاٽو 46 ڀاڱي 50 ضربيان 237 ڀاڱي 50 واڌو 136 ڀاڱي 100 ضربيان 118 ڀاڱي 100. هاڻي وري 46 کي اهي ڏو جو کوڙو گهڻا دفعا ٽي 23 دفعا ان کي 25 دفعا صحيح آ. هاڻي وري هي نٿا لڳن ان کي ڏسنداسين 24 23 نٿا لڳن پوء انهي ۾ ضرب هي ضرب ٿين ٿا انهي کي به ائين جيڪو اهڙو کوڙو هجي جو انصحيح ڇيد کي آمهون سامهون يا ڪراسنگ ۾ لڳي. ڏو جو کوڙو انهي کي لڳي ٿو 50 دفعا ۽ 118 کي لڳي ٿو پنج ڏو ڏهه هڪ بچيو انهي کي مليو اٺ کي 18 ٿيو نو ڏو 18 صحيح آ. ۽ انهي کي ڏو جو کوڙو 50 دفعا ڇهه ڏو 12 هڪ انهي کي مليو اٺ ڏو 16 هي ٿيو 36. هاڻي وري لکون ٿا 32 78 ڊوائيڊيڊ باء 100 ڪاٽو 23 25 ضربيان 237 ڀاڱي 50 واڌو 68 ڀاڱي 50 ضربيان 59 ڀاڱي 50. هاڻي ڏسنداسين وري 50 جو کوڙو ٻه جو کوڙو ان کي معنيٰ 25 دفعا اٺ اٺ کي ٽي ڏو ڇهه چار ڏو اٺ 34 دفعا هي 34 کي ٻه جو کوڙو 17 دفعا ۽ 50 کي 25 دفعا. هاڻي هي ٿيا آهن پنهنجو ٻه ٽي ست اٺ ڀاڱي 100 ڪاٽو 23 ڀاڱي 50 ضربيان 237 ڀاڱي 50 23 ڀاڱي 25 آهي سوري 237 بچيل آهي 17 ڀاڱي 25 اها ضربيان 59 ڀاڱي 25. صحيح آ. هاڻي وري حل ڪنداسين ڪو به کوڙو هيٺين يا مٿي کي لڳي. نٿو لڳي ته پوء مٿي کي مٿي سان ضرب ڪنداسين، هيٺين کي هيٺين سان ضرب ڪنداسين. هاڻي 237 آهي، ضرب 23 ڪنداسين ۽ 25 237 آهي، ضرب ٿا ڪيون. مثال جي ڳالهه آهي، هتي ٿا ڪيون رفلي 23 ضربيان 237 يا صحيح آهي، يا ائين ٿا ڪيون 237 ضربيان 23، ساڳي ڳالهه آهي. صحيح آهي نه؟ ست ٽڪ ست ٽڪ اٺ ست ٽڪ 21، هڪ آيو ٻه مٿي، ٽي ٽڪ نو، نو ٻه 11، هڪ آيو هڪ مٿي، ٻه ٽڪ ڇهه. ضرب جي نشاني، ست ڏو 14، هڪ مٿي، ٽي ڏو ڇهه، ڇهون هڪ ست، ست ۽ ٻه ڏو چار، چار. هتي آيو ان جو جواب هڪ زيرو هڪ ۽ هڪ چار پنج، ڇهون ست 13، 13 هڪ مٿي، هڪ پنج چار پنج. هاڻي هي ٿيو 53 ڀاڱي، انهي کي ضرب ڪنداسين، پهرين 50 جو زيرو لاهينداسين، پوء پنج جي حساب سان ڪنداسين. پنج پنجا 25، پنج آيو ٻه مٿي، ٻه پنجا 10، ڏهون ٻه 12. باقي هي لاهينداسين 32 78 ڪاٽو نشاني آ 100. ائين اسان حل ڪندا وينداسين. سوري، انهي کي هيڏي ٿا حل ڪيون. صحيح آ، ته گنجان ٿي ويو 32 تر ڀاڱي 100 ڪاٽو 53 ڀاڱي 51، 53 ڀاڱي 51 ۽ 1250 ڀاڱي 1250 ڀاڱي ها ضرب ضرب واڌو آهي، واڌو آهي. صحيح آهي نه؟ هتي ضرب ٿئي ٿو، ان کي ضرب ڪنداسين. صحيح آهي، 17 59 کي ۽ 25 25 کي، 17 59 9 17، 9 17 ٿيا آهن 163، 153، سوري 153، 9 17 153، ٽي آيو 15 مٿي، پنج 17 پنج 17 ٿيا آهن 85، پنج 17 85، 85 15 100، 103 ۽ 25 25 سان ضرب ڏينداسين. پنج 25، پنج 25 125، پنج آيو 12 مٿي، 25 50، 50 12 62 ۽ 1003 ڀاڱي 625، 1003 ڀاڱي 625. آسان هو هن هن ۾ اهو آهي ته ونڊ جو جيڪو هجي، ونڊ ۾ جيڪڏهن وڏا ايندا آهن ان کي اسان اڻپور عام اڻپور ۾ آڻي آساني سان حل ڪري سگهون جي ضرب هجي ضرب کي آساني سان ڏهائي اڻپور ۾ ئي حل ڪرڻ آسان آهي عام اڻپور ۾ آڻڻ جي ضرورت نه آهي پر هتي مان سمجهائڻ لاءِ توهان کي اهو حساب ڪيان ٿو صحيح آهي هاڻي 1250 آهي 1250 کي سؤ جو کوڙ پيو لڳي 625 پيو لڳيس هاڻي جزا ٿا ڪيون ڪڍون سؤ وڏو عدد آهي ته جزا ڪڍنداسين ننڍي انب جو بدلاء سؤ 1250 625 ٻه جو کوڙو ان کي 50 ڇهه ڏو 12 چار ڏو ٻه ڏو چار پنج ڏو 10 ۽ ان کي ٽي ڏو ڇهه ٻه جو کوڙو نٿو لڳي صحيح آهي 625 ٻه جو کوڙو 50 کي 25 هنن کي ڪونه ٿو لڳي ائين ايندا 625 جيڪڏهن توهان کي جزا ڪونه ٿا اچن ته مون کي سوال ڪجو ٻڌائجو ان ۾ ائين جزن ۾ پهرين ننڍو کوڙو آڻينداسين پوء وڏو کوڙو ائين سڀني کي لکي جنهن کي کوڙو لڳي اهو ڪٽ ان کوڙي جي حساب جيڪو گهڻا دفعا لڳي ٿو ان کي ائين لکنداسين ننڍي کان پنجون ورتل آهي ۽ جنهن کي نٿو لڳي ان کي ائين لاهي ڇڏينداسين هاڻي هنن کي پنج جو کوڙو لڳي ٿو پنج جو کوڙو 25 کي پنج دفعا ۽ ڇهه کي هڪ دفعا ۽ هڪ بچيو 12 کي مليو 12 کي گهٽ ۾ گهٽ ٻه دفعا ٻه پنجا 10 ۽ 12 وري ٻه بچيو ان کي مليو 25 ٿيو پنج پنجا 25 ۽ هي به 625 آهي ان کي به 125 دفعا وري پنج جو کوڙو پنج کي هڪ دفعا 125 کي 12 کي پهرين ٻه دفعا 12 ٻه هيڏي ويو پنج ڏي 25 ٿيو 25 ۽ هي به اهو ئي آهي 25 ٿيندو وري پنج جو کوڙو هڪ دفعا 25 کي پنج دفعا ان کي پنج دفعا وري پنج جو کوڙو هڪ دفعا هڪ دفعا هڪ دفعا هاڻي هنن کي ضرب ڪنداسين ٻه ضربيان ٻه هي جيترا ٿين ٿا ٻه ضربيان ٻه ضربيان پنج ضربيان پنج ضربيان پنج ضربيان پنج صحيح آ چار دفعا پنج آهن لکنداسين صحيح آ ٻه ضربيان ٻه ضربيان پنج ضربيان پنج ضربيان پنج ضربيان پنج ٻه چار چار پنجا 20 پنج 25 100 500. سوري هتي 20 25 100 500 پنج 500 پهريون زيرو زيرو لاهيون پنج پنجا 25 2500 اسان جو ٿيو ننڍي آم پنهنجو بس 2500 ٺيڪ آ سؤ 2500 کي گهڻا دفعا لڳندو 25 دفعا لڳندو هاڻي 32 7 8 ضربيان 25 ڪنداسين گهڻو جواب ٿو اچي اٺ 25 25 25 25 50 8 25 5 25 125 6 25 150 7 25 175 8 25 200 زيرو آيو 20 مٿي. ست پنجويهه هڪ سؤ پنجهتر، هڪ سؤ پنجهتر ۽ ويهه هڪ سؤ پنجانوي، پنج آيو اوڻيهه مٿي. پنجويهه پنجاهه، پنجاهه ۽ اوڻيهه، پنجاهه اوڻيهه اڻهٺ، نو آيو پنجاهه اوڻيهه اڻهتر، اڻهتر نو آيو ڇهه مٿي. ٽي پنجويهه پنجهتر، پنجهتر ۽ ڇهه ايڪاسي. هي ٿيو اٺ هڪ نو پنج ڪاٽو ڪاٽو هي ٻه دفعا لڳي ٿو ٻارهن سو پنجاهه ٻارهن سو پنجاهه پنجويهه دفعا پنجويهه سو هاڻي هن کي ٻه سو ضرب ڏينداسين هڪ ڏوڍو پنج ڏو ڏهه هڪ مٿي ٽي ڏو ڇهه هڪ ست پنج ڏو ڏهه پنج ڏو ڏهه واڌو آ هي چار دفعا لڳي ٿو هن کي چار سو ضرب ڏينداسين هي ٽي ڏو ڇهه ٽي چونڪ ٻارهن ٻه آيو هڪ مٿي ۽ زيرو اگر چونڪ چار هاڻي ان کي گهٽ ٿا ڪيون اٺ هزار سوري هتي زيرو آهي ايڪاسي هزار نو سو پنجاهه مان ڏهه هزار ست سو ٻه ڪٽ ڪنداسين زيرو مان ٻه ڪٽ ڪونه ٿا ٿين پنج مان هڪ وٺي ڏينداسين ٿيندو گهڻو ڏهه ڏهه مان ٻه ويا اٺ لوڀ سڪي ويو اٺ چار چار مان هتي چار بچيا چار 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 زيرو ڪٽ ڪنداسين چار مان چار ايندو ۽ نو مان ست ويا ٻه ۽ زيرو هڪ مان زيرو ڪڍنداسين هڪ اٺ مان هڪ ڪٽ ڪنداسين ست وري واڌو آهي چار سو ٻارهن هزار رپيا مانگي پنجويهه سو هاڻي ڪٽ ڪنداسين انهي مان واڌو ڪنداسين ٻه چار ٻه اٺ ڏهه زيرو آيو هڪ مٿي هڪ هڪ ٻه ٻه چار ڇهه ڇهه آيو ڇهه زيرو ٻه ٽي زيرو ٻه ٻه چار ۽ هڪ پنج ٽي ست ڏهه ست پنجويهه سو هاڻي زيرو انهي مان ويو زيرو انهي مان ويو هاڻي هي ٿيو ست هزار پنج سو ڇويهه ڀاڱي ٻه سو پنجاهه هاڻي ڏسون ٿا انهي مان ڪهڙو کوڙو لڳيس ٿو وڪو جو کوڙو لڳيس ٿو وڪو جو کوڙو ٻه سو پنجاهه کي هڪ سو پنجويهه انهي کي ست کي پهرين ٽي دفعا هڪ بچو انهي کي مليو پندرهن ست ڏو چوڏهن هڪ انهي کي مليو ٻارهن ٻارهن مان ڇهه ڏو ٻارهن ٽي ڏو ڇهه هاڻي گهڻا ٿيو ست ٽيهه ڇهه ٽي هڪ سو پنجويهه هاڻي سڄو ڪٽي سڄو ڪڍنداسين هڪ سو پنجويهه هن کي گهڻا دفعا لڳي ٿو صحيح آ هڪ سو پنجويهه هاڻي سڄو ڪڍنداسين پهرين ٽي عدد جو هڪ سو پنجويهه ٽي سو ڇاهتر ٽي سو ڇاهتر کي هڪ سو پنجويهه گهڻا دفعا لڳي ٿو هڪ سو پنجويهه هڪ سو پنجويهه هي گهڻا ٿيا آهن ٻه سو پنجاهه ۽ وري هڪ سو پنجويهه ٽي سو پنجهتر ٽي دفعا 275 وري هڪ انهي کي مليو زيرو ۽ 13 ڀاڱي 125 جواب ٿيو ساڳيو 30 آيو آهي. 30 وري انهي کي ڏهائي ڏئي پوء اڳتي هلي مون هتي به 30 آهي. ۽ جواب ڪهڙو آيو هتي؟ 30 0 2 3 4.